ڇوري، توکي ٻيو ڪو ڪم ڪونهي. سڄو ڏينهن اهو اٿئي ته هتي جي ٽپال هتي، هتي جي ٽپال هتي. اما، مان کي ڇا جي لاء ٿي دڙڪا ڏين؟ سائڻ جيڪو چيو، مون اهو ئي ادا کي چيو نه. سائڻ جو چيو نه وٺان ته ڇا مار کاوان ان جي؟ بس، هاڻي پنهنجي سائڻ جي ٽپال پهچائي نه. هاڻي هيئن ڪر، وڃ ماسي بچل جي گهران ٻه ماچيس جون تيليون وٺي اچ. ماچيس کپي ويو آ. اڙي ابا، هاڻي تون ويندين صوفيا سائڻ کي ڳوٺ ڇڏڻ؟ مان چوانء ٿي ڇو نڀاڳا اچي پنهنجي پٺيان پيو آهين؟ مون ڇا ڪيو آ امان؟ ڇو اچي منهنجي ڪڍ پئي آن؟ نه وڃ، نه وڃ اڪيلو، نه وڃ اڪيلو صوفيا سائڻ کي ڳوٺ ڇڏڻ. امان، حويليء مان ڪا به وڏيري اڪيلي نڪرندي آ؟ ڪا نه ڪا ٻانهي ضرور هوندس. پر تون نه وڃ، نه وڃ ابا، هي ڏس توکي خدا جو واسطو آ. مان نوڪر آهيان امان، ڊرائيور آهيان انهن جو ۽ اهو ئي منهنجو ڪم آهي. ته پوء ابا هيء نوڪري ڇڏي ڇو نه ٿو ڏين؟ ٻي ڪا وڃي محنت مزدوري ڪر. الله اڪبر امان، رئيس مون کي ايڏي آساني سان ڇڏي ڏيندو؟ توکي ياد ڪونهي؟ توکي ڪهڙو ڇڏيو هوس، جڏهن تون نواب صاحب جي گهر ۾ نوڪري ڪرڻ وئي هئينء؟ ٻئي ڏينهن واپس گهرائي ورتو هئائين نه؟ نوڪري ڇڏي ڏي، نوڪري ڇڏي ڏي، نوڪري ڇڏي ڏي. امان تون ته ٿي وئي آن چري، هروڀرو منهنجي ڪڍ پئي آن. قلندر سائين، هاڻي ته ڪا تون سڻائي ڪر. مان پاڻ وڃي ٿي سائڻ صوفيا سان ڳالهايان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.